السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا نرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام ان من كتاب كوكليكو. الدرس هذا غادي يكون ديال سيكسبريمي على لغة اللي غادي يكون فيه دوني دي زانديكاسيون. اذا كما عندنا في الكتاب المدرسي اللي قلنا ديال سي ام ان ديال كوكليكو عندنا سيكسبريمي على لغة. غادي نشوفوا كومون دوني دي زانديكاسيون. يعني عندنا في لاكتيفيتي 1 كما تشوفوا قالك choisis une recette formule les indications que tu pourras donner à un camarade pour l'aider à la préparer. غادي نحاولوا نشوفوا هاد لي غوسيت اللي عندنا 3 غوسيت. غادي نحاولوا نعطيو دي زانديكاسيون كيفاش ممكن نعطيو دي زانديكاسيون باش ممكن شي واحد يقدر يوجد داك الوصفه هذيك. اذا عندنا بروميير غوسيت عندنا ان بلا دو سباغيتي عندنا فيها فير بويير و اجوتي بورتي à l'ébullition râper mélanger verser. عندنا دوزيام غوسيت عندنا ان تي à la menthe عندنا faire chauffer verser mettre ajouter porter à l'ébullition. وعندنا une salade d'orange à la cannelle عندنا peler couper disposer saupoudrer ou servir. اذا هادو هما لي 3 غوسيت. انا ناخذ باغ اكزومبل ناخذ لكم وحده غادي نحاول نخدم عليها. غادي ناخذ لا تخوازيام اللي هي اون سالاد دورانج ا لا كانيل. اذا غادي نحاول نكتب لكم عليها شويه كل واحد ممكن يشوازي اللي بغا. نحاولوا باغ اكزومبل قلنا ناخذوا لا تخوازيام. انا ديجا وجدت لكم هذه غوسيت دي زورانج à la cannelle. Donc voilà comment tu peux préparer ce dessert. يعني كيفاش ممكن توجد هذا le dessert. Pour le réaliser, tu as besoin de 4 oranges, d'une cuillerée de sucre en poudre et de la cannelle en poudre. يعني شنو غنحتاجو؟ غادي نحتاجو 4 ديال الليمونات والقرفة والسكر. إذا tu dois شنو خاصك دير؟ choisir 4 oranges bien mûres, les laver puis les éplucher. غادي تختار شي واحد 3 ديال 4 ديال الليمونات ولا ديال البرتقالات يكونوا طايبين مزيان وتشدهم تغسلهم وتنقيهم. لي كوبي اون رونديل غادي تقطعهم لدوائر. لي سوبودغي دو سكر اي دو كانيل غادي تدردر عليهم السكر والقرفه. سيرفير بيان فخي وتقدم لهم ياكلوا. اذا هذه هي لا غوسيت اللي عندنا. حنا حاولنا نعطيو دي زانديكاسيون باش كيفاش نوجدوا هاد لا غوسيت هذه. اذا ندوزو لاكتيفيتي نيميرو 2. عندنا قالك فواسي اون ليست d'ingrédients. Imagine une recette et donne à tes camarades des indications nécessaires pour sa réalisation. On a 200 g de farine, 75 g de sucre, un verre de lait, 80 g de beurre, un œuf, un sachet de sucre vanillé. وعندنا بالنسبة لي زيكسبرسيون اللي ممكن نستعملو عندنا expression pour donner des indications ممكن نقولو il faut, il suffit de, l'usage de l'impératif et de l'infinitif. وعندنا pour le lexique ممكن نستعملو un saladier, un fouet, un moule, un couteau, une casserole, une cuillère en bois, un verre mesuré, une cuillère à soupe ou le four. ممكن نستعملو واحد الليكسيك بالنسبة لي زانغريديون لا فارين levure sucre œuf huile. بالنسبة لا كونتيتي ممكن نقولو غرام كيلوغرام. وممكن بالنسبة لي فيرب ميلونجي ميزوري اجوتي فيرسي ميتر بوري فاريني كوير ايتترا. اذا نمشيو على بركة الله نحاولو نخدمو داك الاكتيفيتي دو. انا ديجا وجدتها لكم هنايا. pour réaliser ce gâteau il faut شنو خاصنا 200 g de la farine 75 g de sucre un verre de lait 80 g de beurre un œuf un sachet de sucre vanillé. On prend une moule et on met la farine. ناخذ واحد المول نديرو فيها la farine on ajoute du sucre du lait plus de beurre plus un œuf plus un sachet vanillé. Et on mélange l'ensemble avec un fouet. ونخلطو داكشي بالفouet. Après on verse le mélange dans un moule pour le mettre au four. نديروه في le four. On sort le gâteau du four من بعد ما تيطيب. On le coupe en morceaux pour le manger باش ناكلو. إذا هذه هي لاكتيفيتي دو اللي كانت عندنا هنايا. غادي نحاولو دابا نشوفو ندوزو لسون جونريشي مون فوكابولير. غادي نحاولو نشوفو واحد تما عندنا بزاف ديال لي زوستونسيل اللي تنستعملوهم. عندنا مولان ان ليغوم عندنا فوي اسييت كروز هاشوار épluche légumes boule
poêle, cocotte, soupière, fourchette, cuillère. إذا هادو غادي نحاولو نخدموهم هنايا نحاولو نحطوهم لتحت. Gek recopier ce texte et complète-le avec les noms des ustensiles dessinés. Aujourd'hui, c'est la fête des mères. Nous nous chargeons, mon frère et moi, de préparer le repas et de le servir. Maman est notre invitée. J'ai fait une soupe aux légumes. J'ai utilisé je donne ce tableau. J'ai utilisé un épluche légumes pour éplucher les légumes et une cocotte pour la cuisson. Je n'ai pas découpé les tomates. Je les ai passées au moulin à légumes. Quand la cuisson est terminée, j'ai versé la soupe dans la soupière. J'ai préparé aussi une omelette au persil. J'ai haché le persil à l'aide d'un hachoir. Puis j'ai battu les œufs dans un grand boule à l'aide d'un fouet. Puis j'ai fait cuire dans une poêle. Mon frère se charge de mettre la table. Il dispose quoi? Il dispose des assiettes creuses ou les fourchettes ou les cuillères. إذا هادو هما حنا حاولنا نملؤو داك لو فيد اللي كان عندنا تما لي زوستونسيل اللي عندنا الفوق اللي مرسومين الفوق. Alors ندوزو لدوزيام exercice. Gak associer chaque contenant à ce qu'il peut contenir. Une cafetière شنو ممكن نلقاو فيها؟ Une cafetière أنا سطرت عليها بالزرق إذا غادي نمشيو شنو ممكن نلقاو فيها؟ Du café إذا نسطرو عليها بالزرق. Une théière غنسطر عليها بلو روج إذا شنو ممكن نلقاو فيها؟ Du thé إذا نسطر عليها بالأحمر. Un sucrier شنو ممكن نلقاو فيها؟ درت له جون ممكن نلقاو فيها du sucre. Une salière شنو ممكن نلقاو فيها؟ Du sel. Une carafe هي ديال الماء ممكن نلقاو فيها de l'eau. و un saladier ممكن نلقاو فيها de la salade. نتوما كل حاجة غادي تكون لها كوبل غادي تكتبوه ديرو une cafetière وديرو واحد تيغي وديرو وحدها du thé. عاوتاني une théière وديرو تيغي وديرو du thé. نحاول نستعمل لكم لي كولور تما. إذا كل لون مشى مع ديالو. إذا نتمنى نكون شرحت لكم مزيان نكون بسطت لكم مزيان نتمنى لكم التوفيق. شكرا لكم شكرا لكل متابعينا الأوفياء لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم اللي بغى شي درس وما كانش عندنا في لاشين ممكن يتواصل معنا وإن شاء الله غادي نحاولوا نحطوه يعني سواء يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابواط ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير دي كومونتير ونحاولوا إن شاء الله نلبيو لكم الطلب في أقرب وقت ممكن. إلى هنا أستودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله إلى اللقاء.